ولا انا ايه؟ هاي بتلو، هاي هاو يو؟ اي فايد اللي ما نبلاو اللي ما بيتي هاي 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 جايز، هاي هاي. شواني يو اللي ما يو شواني يا شواني شواني يا المقام اد تباني يس المقو نو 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 جو يو هير نو بروبلم شيفاني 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 لايف دماغ كاميري دي لو بس ده كويني कोई गल नहीं पिंड वाले और टेंशन ना लो मुकद्दर है गेम में आज जित गई हाँ वो बेबी है ना नो बेबी प्रॉब्लम ना लाजी यार अभी सर्च किया बुजुर्ग से मुद्दा ही चक्रन मांगा सर ऑफ है शुभानी भी ऑफ है रेशमा भी ऑफ है और किड़ा किड़ा बंदा वो ने انت كلش اكل ايوه كلش اكل وہ بندہ لائف میں نہیں ہے ਇਲਮਾ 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 ਨਾਲ ਤੇ ਹੁਣ ਲਾਇਆ ਸੀਗੇ ਇਲਮਾ ਨਾਲ ਹੀ ਮੁੜ ਚੱਟ ਫਲੈਟ ਫਲੂਟ ਕਰ ਲਈਏ ਖਲੋ ਜੋ ਕਾਮ ਰਹਿ ਤਕੁਨ ਸਲਖ ਚਲੋ ਓਕੇ ਬਟ ਲੋ ਵਿਦ ਮੀ ਤਬ ਸ਼ਰਾਬ ਸ਼ੇਅਰ ਲਾਈਵ ਹੈਲੋ ਬ੍ਰੋ ਹੈਲੋ ਇਹ ਕਿਥੇ ਫਿਰ ਫਸਾ ਦਿੱਤਾ ਜੇ ਬਟ ਲੋ ਟੂ ਰਾਉਂਡ ਟੂ ਰਾਉਂਡ ਟੂ ਰਾਉਂਡ ਮੈਂ ਮਰ ਗਿਆ ਅਹਿਮਦ ਹੈ ਗੋਈਨ ਹਾਂ يلا بسم الله الرحمن الرحيم شباب علي شير لايك فتلو ليزر حزم ليزر شباب والله قوي هلا ليزر يس وان جوله اوكي وان جوله وان تو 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 برادر وان جوله وان وان واي واي احكي له ليش خايف الما وان جوله اونلي وان وان جوله الما وان جوله فتلو يس قولوا له هسه فتحت ها بيك سكور ارحب الدرع يا شمس ارحب يلا تعال كم كم برو او ماي جاد تعال بي ملك تي بس هذا تجي ها دسو هون كيدا كنا كيلو بلش اوكي كم يلا يلا شباب يا شباب تبيس شباب قوي بس تبيس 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 شباب شباب والله والله العظيم يقول والله لا يقول اقسم بالله اقول اسمعوا لا اقول شيء والله العظيم شيء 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 والله وات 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 ਮੈਂ ਤਾਂ ਪਹਿਲੇ ਦਿਨ ਆਖਿਆ ਸੀ ਮੈਂ ਤਾਂ ਪਹਿਲੇ ਦਿਨ ਆਖਿਆ ਸੀ ਇਹ ਮੈਦਾਨ ਉਹਨੇ ਮੈਂ ਜ਼ੀਰੋ ਤੋਂ ਸਮਝੋ ਸਟਾਰਟ ਕੀਤਾ ਹੈ ਠੀਕ ਹੈ ਇੱਥੋਂ ਤੱਕ ਤੇ ਮੈਂ ਆ ਗਿਆ ਇੱਥੇ ਜ਼ੀਰੋ ਵੇ ਇੱਥੋਂ ਸਮਝੋ ਮੈਂ ਪਹਿਲੇ ਦਿਨ ਤੋਂ ਸਟਾਰਟ ਇਹ ਗਲਫ ਬੜਾ ਵੱਡਾ ਹੈ ਠੀਕ ਹੈ ਆ ਇੱਥੇ ਇਹ ਗਲਫ ਬੜਾ ਵੱਡਾ ਹੈ ਇੱਥੇ ਆਪਾਂ ਹਰਨਾ ਵੀ ਹੈ ਜਿੱਤਣਾ ਵੀ ਹੈ ਠੀਕ ਹੈ ਖੈਰ ਇਹ ਕਿਹੜੀ ਗੱਲ ਹੈ ਹਰ ਜੇ ਤੇ ਨਸੀਬ ਹੈ ਲਾਲਾ ਜੀ ਠੀਕ ਹੈ ਇਹਨਾਂ ਨਾਲ ਹੀ ਮੈਦਾਨ ਪੈਣੇ ਨੇ ਗੋ ਲਾਲਾ ਹਲਾ ਖਾਨ ਹਲਾ ਖਾਨ ਹਲਾ ਖਾਨ ਹਲਾ ਖਾਨ ਇਹ ਤੇ ਮੈਦਾਨ ਛੋਟੇ ਛੋਟੇ ਮੈਦਾਨ ਦੀ ਗੱਲ ਕਰੋ ਮਾਰੋ ਖਾਨ ਕਿਦਾ ਗਿਆ ਉਹ ਮੇਰਾ ਸੋਟਾ ਕਿਦਾ ਗਿਆ ਮੇਰਾ ਸੋਟਾ ਕਿਦਾ ਗਿਆ ਉਹ ਮੇਰਾ ਸੋਟਾ ਕਿਦਾ ਗਿਆ ਬਸ ਕਰੋ ਪਿੰਡ ਆਓ ਅਗਲਾ ਮੈਚ ਖੇਡੋ ਇਲਮਾ ਤੇਰੀ ਭੈਣ ਨੂੰ ਕਿਤੇ ਫਿਰਾ ਦੇ ਤੇ ਇਲਮਾ ਸਾਡੇ ਸਾਥ ਕੇ ਤੂੰ ਤੇਰੂ ਟੁੱਟ ਦੀ ਪਈ ਏ ਚਲੋ ਬੜੀ ਬੜੀ ਸਾਰੇ ਬੱਚੇ ਨੇ ਅੱਜ ਫਿਰ ਗੱਲ ਹੁਣ ਮੈਂ ਲੜੀ ਕਿ ਮੈਂ ਦੱਸ ਨਹੀਂ ਤੇ ਮੈਂ ਤਾਂ ਬੜੀ ਤੱਕ ਪਿਆ ਉਹ ਬੜਾ ਕੰਨ ਕਰ ਕੇ ਬਾਹਰ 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 ਬਾਹ
ਇੱਕ ਮਿੰਟ ਭਾਈ ਜੀ ਤੁਸੀਂ ਚੁੱਪ ਤੁਹਾਡੀ ਵਾਂਗ ਦਾ ਨਾਪ ਲੈ ਲੈਣੀ ਸਾਡੀ ਰੜੀ ਨੂੰ ਪਟੀ ਗਈ ਇੱਥੇ ਇਲਮਾ ਤੁਹਾਨੂੰ ਟੁੱਕਰ ਦੀ ਸੁਜੀ ਦੋ ਪਲੇਟਾਂ ਬਿਰਿਆਨੀ ਦੀਆਂ ਖਾ ਗਈ ਹਾਂ ਪਤਲੋ ਜੌਲਾ ਤੈਨ ਤੇ ਫਲਾਣਾ ਤੈਨ ਮਰ ਗਏ ਥਾਂ ਇੱਥੇ ਤੈਨੂੰ ਤੈਨੋ ਤੈਨ ਹੋ ਗਿਆ ਵੀ ਫੁਦਰਾ ਓਕੇ ਵੀ ਫੁਲ ਕੁਲ ਕੋਈ ਗੱਲ ਨਹੀਂ ਕੋਈ ਗੱਲ ਨਹੀਂ ਸਬਸੀ ਬਨਨ ਕਨਨ ਮੈਂ ਚੀ ਚੀ ਜ਼ਰ ਮੈਂ ਚੀ ਚੀ ਖਵਾਨ ਮਾਰਕੋ ਅਲੈ ਸਦਕ ਸ਼ੈਰੋ ਖਵਾਨ ਜੌਲਤੇਨ ਆ ਵਾਸ਼ ਥੈਂਕ ਯੂ ਜੌਲਾ ਤੈਨ ਨਹੀਂ ਹੈ ਜੀ ਹੁਣ ਕੀ ਕਰੀਏ ਜੌਲਾ ਤੈਨ ਨਹੀਂ ਹੈ ਕੁਆਲੀ ਛੱਡੋ ਆ ਜੀ ਭਾਈ ਕੁਆਲੀ ਛੱਡ ਰਿਹਾ ਹੁਣ ਮਸਤ ਪਲੰਗ ਹੋ ਗਿਆ ਹੁਣ ਤੇ ਨਿਕਲ ਗਿਆ ਸ਼ੁਭਕਿਸ਼ ਮਾਲੋ ਛੱਡੀਏ ਮੁੜ ਕੁਆਲੀ ਉਹ ਕਿਹੜੀ ਗੱਲ ਹੈ ਪਿੰਡ ਵਾਲਿਓ ਕੁਆਲੀ ਛੱਡੀਏ ਹੁਣ ਮਸਤ ਪਲੰਗ ਹੋ ਜੀਏ ਮੁੜ ਸ਼ਮਾਲੂ ਇਲਮਾ ਸਾਡੇ ਕੋਲ ਚੁਆਨਾ ਮੈਂ ਲਾ ਦੇ ਮੁੜ ਮਸਤ ਪਲੰਗ ਹੋ ਗਿਆ ਸੋਟੇ ਬ੍ਰੋ ਬ੍ਰੋ ਇਹ ਬ੍ਰੋ ਹਾਂਜੀ You easy, you small. Why? What's this score? What's this? What's this? No half level. You no half level. Okay, okay. Yeah, I know. It's small. Okay, I know. You're big. Okay. No. Me small. You. This score small. Now listen. Okay. You check your score. Only you. My check. Okay. You. Yes. You small. Okay. Come. بيحكي عن سكوري انا لسه بيقول انه هو سكور اعلى صاحبي اعلى من سكور خالتك تعال يلا تعال الجوله الثانيه بسم الله الرحمن الرحيم 1 مينت يلا لازم 1 مينت اي بلاي اوكي شير شباب بتنمر على سكوري بتنمر على سكوري خلي المنظر المقصود بر بونس گئے ہیں نعم پتو عم اجي تقولي هون وين سكوري اور دعا کرے شکر ہے مش عم بفهم ليش هيك الناس کوٹ پئی قسم خدا دی لالا جی اوئے ہوئے ہوئے توبہ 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 اج بہت کوٹ پئی یقین بنو اج اوکے دیکھ لو جو ایک منٹ فاصلہ ربع فاصلہ ارجع فاصلہ برادر ها وات یو ایٹ ملک یو ایٹ ملک پیے دودھ پی لے You small brother, small, very small. Okay, no problem. One. This faster. Latu, you very easy, Latu. Oh my God. Oh, nice. Okay, bro. Okay. Latu, look this. Now this. Listen, come. You Latu. Close your behind. Latu, three. Latu. ਓਏ ਖਲੋ ਜੋ ਓਕੇ ਨੋ ਪਤਾ ਹਰ ਜਿੱਤ ਗੇਮ ਦਾ ਇੱਥੇ ਹਰ ਜਾ ਕੇ ਬਾਅਦ ਹੁਣ ਜਿੱਤੇ ਆ ਕੋਈ ਬੋਲਣ ਦੇ ਉਹ ਸਬਰ ਰੱਖ ਬੇ ਜੌਲੀ ਸਾਲਟਾਰ ਯੂ ਲਾਟੂ ਬ੍ਰਦਰ ਯੂ ਈਜ਼ੀ ਓਕੇ ਉਹ ਵੱਲਾ ਈਜ਼ੀ ਆ ਚੁਇਆ ਸੁਣੋ ਤਾ ਮੀ ਓਕੇ ਯਾ ਯੂ ਦੋਨੋ ਈਜ਼ੀ ਲੈਟਸ ਗੋ ਨੋ ਗੈਸ ਮੀ جماعة التصميم إذا فزنا الجولة هاي أسألكم بالله أوكي. أسألكم بالله خلوا كل التيك توك يحكي عن الجولة هاي حلفتكم بالله العظيم نا بار لاند دي بچيا کھلو جا جن نے منو شیر ماریا او دا نا بڑا اوکھے ایک لاند شاب شیر والله شباب شباب سلطي يا اخوي خلي اللي عندك يشدوا الرقم الصعب يوروني الرقم الصعب يلا يس خطلو ماي ام في بي نيم هيبا هنا هبة مديكالي شباب نقدر ها ايه هبة فاصلة يا الربع يس هبة فاصلة ان سبرن ان سبرن لوم فاصلة يا رجال اوكي ماتش کے بعد ہم نام لیتے ہیں اوکے لیٹس گو برو ایک ماتش کے بعد کوشش کرتے ہیں نام لینے کم ایک منٹ کھلو جو ہاں کنے مارے اچھا ہوسٹ نے مارے تے ہوسٹ بھی تے ڈائمنڈ انہیں کیڑی گل لے یار جس نے بھی پلے کیا چھوڑو اس بات کو چھوڑو ہار گئے ہیں بھائی جان اچھا ہن اگلی کاراگری کی ہے اگلی کاراگری اے ہن اسی جڑی شو کر کے لگے جانا ہے ٹھیک ہے کھلو جو دو منٹ ہن کاراگری بخا کے جانا ہے بھائی جان سلطا عمر یا سلطا کھلو ہاں برو او ویری گڈ ویری گڈ گیم واہ اے اے ویری سٹرونگ نو پرابلم برادر یو ریسپیکٹ یو گڈ پلیئر Oh my God. بقلك بيحترمك انت good player. Respect. You player. You are side player. Good player. Oh my God. Very nice. يلا. Oh my God. Good. Thank you. You very strong.
نايس تو ميت يو، نايس تو ميت يو. وصلتي من شوي كان صغير، هلا صار فيري سترونج. خلص محترمني ما نرشين حياتك. سلطه يعني انا ما تعرفوني بقول لك كل ملتان نجري. كيف بدنا نحكي احكام؟ كيف بدنا نحكي احكام من ده؟ ليني بانشمن. والله ما قصرت. براذر نو ديسايد هوك اب. بو جاسم مشروع عم تشغل اغاني مشروع. Very first match. No decide who come what happen. Only friendly match. No. No. Oh my god. Who said friendly? Hukam. Yeah, Hukam. Okay. Okay. One match more. Hukam. يلا تعال. No. Much more. No. عادي. Okay. One match me you. Okay. No problem. هو كم وان مال؟ لا بمزح كيف ترجع اقول رباعي. لا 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 يا سلطي انت تفوت حالك بمعنى. نيكست تايم هو كم برادر نيكست تايم. ايش عندنا سكام؟ المره الجايه اعمل المره الثانيه. كلوجو والله انت حر. كلوجو اوكي برو. اوكي برادر ايش بده هسه؟ اوكي يلا اوكي الما يلا جو. الما صاحبتي من عربي الما غليها. على ميت يو دوخ. اوكي شباب عادي نورشان اي ولا تعمل شيء شباب. والله ما قصر شباب شير ولازم نجلده له هذا. اي لاف يو فريو اتشكل يلا لازم اغليه. يلا ما تكون شيء يلا حبيبي الله يسعدك اخوي. كوي بلاي هو باي الما باي باي علي شباب شير الله يبا شباب شير الله يبا كلوجو ازيب كذا قاعده بي ني بيوم شباب شير ها شباب شيروا. نو وريز شباب مفروض 20,000 شير هسه. شفتوا الشير كيف برفع البث بالتكبيس؟ شير مع التكبيس شباب شير مع التكبيس. ها بي انكي قريه دسو هاي بدها هذه ها ساديه ٹھیک ہے ها اوكي شباب شيروا علي پیار ہے شباب شيروا پتو ڈیرے کے نہیں ہے جناب شیر تو سمجھدار ہو جناب شیر ایو شیر شباب بس وصل الشعارات متابعين يلا كبس بسم الله شباب من جوتي شباب شیر البيت شباب كبسو شباب دبل ٹیپ گائز دبل ٹیپ گائز استورا اپنا یار ہے ٹھیک ہے استورا مینوں پرسنل ہی جاندا چلو ریل لائف وچ ٹھیک ہے ਤੁਸੀਂ ਉਸ ਬੰਦੇ ਦਾ ਸਮਝਿਆ ਕਰ ਮੈਂ ਵੀ ਉਸ ਬੰਦੇ ਨਾਲ ਇਹੋ ਜੀ ਗੱਲ ਕਰਨਾ ਜਿਹਨੂੰ ਮੈਂ ਜਾਣਦਾ ਹਾਂ ਅਲਾ ಯಾರಿ ಬಂದ ನಾ ಮಾಡಿದನಾ ಅಲ್ಲ ಬಾ ಚಲೋ ಶೇರ್ ಇದು ಕಾಲ ಬದಲಾಗ್ತದೆ ಬೇಡ ಸಚಿನ ಅಲ್ಲ ಆ ಪಹಿಲಾ ಗಾಯ್ಸ್ ಅಲ್ಲ ಚಲಿ ತುಮಿ ತಮನಿ ಅಮ್ಮ ಕುರಿಯ ತು ಜಾನಿ ಹೇ ತುಮಾ ಬಿ ಜಾನಿ ಸ್ಟೆಪ್ ಜಾನಿ ಬಕ್ಕೆ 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 ಬಕ್ಕೆ
Thank you for the double taps. اقسم بالله ما شاء الله طرفين داعمي ضيف القصر. اقسم بالله العلي العظيم ماني عارف احكي والله. والله شو هذا يعني انا والله العظيم عيب عيب والله العظيم جبتنا على مستويات زي هيك يا اسطوره. وش لا عندنا مستوى والله لعب قبل شوي قالوا له مليون. What this level? You don't level. والله you don't level بطلو. You don't level. You small. You small letter. You dream win with me. Win. Yes. You came to me, Zia. Yesterday win. Yesterday win. I am win. Where this you? You small. You delete TikTok. You go chicken. شو يعني مطبخ؟ شنو مطبخ؟ كيتشن اوكي شو ما تقول كيتشن وات ذس جاست جيم برادر جاست جيم نو برادر بلا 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 بدلو مذاكر مجي بتا مذاكر نو اي ام نوت مذاكر نو اي ام نوت مذاكر اي وات ذس سادي وات ذس امالي ديكو يارو اس ايسي غلط بات هي سادي كوي بات دونت وري I am joking. There's people who look up to Patlu. I'm one of them. I look up to Patlu when he plays games. He's a very, very good. He's one of the amazing hosts out there. We know. We know that. When you say that stuff, it breaks my heart. You know, I understand. It's just a game. I understand. It's a game. I am joking. I am joking, Sadi. I am joking. Thank you for. You said you're not joking first.
والله جوكينج يو سي نو جوكينج اوكي نو حكم يو يو ناو يو ناو توك يو دونت مذاق کر رہے مذاق کر رہا وہ سمجھتا مذاق کر وہ پتھر کے ساتھ مذاق کر یعنی قاعد تغش اس کا اگر اس نے سیریس بھی بولا بھائی وہ جیتے ہیں بول سکتے ہیں اس میں کون سی بات ہے ٹھیک ہے حکم ہاں شو احکامك يعني ما عندهم ما عندكم ما عند جدتي شو اقول شو احكمهم شو احكمهم ابا جيتي ساديا میں بولن بھی نہیں دینا صبر رکھ ٹھیک ہے ٹینشن اللہ میں نے اپ کو بولا تھا نا یہ جو سرا یہ گلف والا پلیٹ فارم دوسرا ہے ٹھیک ہے ادھر تھوڑا ٹائم لگے گا ٹھیک ہے تھوڑا میں نے زیرو ادھر میں نے زیرو سے شو احكمهم ٹھیک ہے یہ زیرو شو تبغى تحكم ٹھیک ہے مش عارف شو احكم ہاں تو کوئی بات عشان نكون نسكر الموضوع بقول لهم سامحين و خلص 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 باتلو يس ترى كان في فريقي الجوله اللي قبل فخسرنا فرق 1000 نقطه تخيل 650 الف نقطه كنت حكمني اقلبر ان شاء الله ساديا ها داي كويس حكمني حكمني نہیں اس کو بولو جسٹ گیم ہے کوئی بات نہیں اگر دینا تو نو پرابلم ہاں نہیں جسٹ گیم ہے بار اس کو بولو دل پہ بات نہیں لو ڈونٹ وری نہیں نہیں وہ دل سے کبھی نہیں پکڑتا ڈابل میری بات ایک یاد رکھو اس کو بولو یہ جسٹ گیم ہے اس میں کسی کا کوئی اتنا کوئی ہم کوئی ادھر کسی کو گالی تھوڑی دے رہے ہیں مجھے اس سے کوئی پرابلم نہیں ہے حکم دے ہم حکم کریں گے نیکسٹ ٹائم اگر میں جیتا تو میں یہ رشتہ داری نہیں نکالوں گا طبعا ہیک انا یا اسطورہ بحیاء اسمع اسمع لا لا مجرب يقول سامحني ترى سامحني مرة ثانية اذا فزت عليه اجلد بالحق يقول لا تفلسفوا على راسي اور اس کو بولو ابھی آپ نے چھوڑ دیا تو ٹھیک ہے لیکن نیکسٹ میں جیتا تو میں رشتہ داری نہیں نکالوں گا ہاں اوکے ٹھیک ہے شو تبغى تسامع ولا تبغى تحكم؟ مو يعني طب انت شو تنصحني لو منك مكان شو تعمل؟ ها؟ ها؟ والله لو انك مكان لو مكان شو بتعمل؟ والله احكم اجلد اوكي حكم شاور والله اذا فاز علي يو سي نو حكم فاست واي حكم فاست يو سي نو حكم خذ حصاني حصاني يو سي نو حكم خذ حصاني خذ حصاني دبل لايك من ستورا 1 مينت دبل شاور حكم خذ حصاني يلا تعال كم يو ار مي يلا جو يو ار مي جو 1 مان يلا انه اسكو بولو اگر شاور کھیلا تو دبو you wanna play their match shower you play 1-1 yes. with patlu 1-1 yalla tal aha yalla go it's gonna be miss now yes ah no no what's my istura no wala team kill rabi isko bolo team why no single why patlu hasana ka matlab kya malum hai hasana asan hukm حسانہ مطلب وہ آپ کو حسارہ ہے حسانہ نہیں نہیں حسارہ نہیں حسانہ عربک میں وہ بولتا ہے اگر اگلے بار آپ جیت گیا ہمارا پاس ایک کریڈٹ ہے آپ حکم نہیں کر سکتے وہ بولتا ہے حسانہ وہ عربک لوگ بہت فیمس ہے چاہیے وہ بولتا ہے حسانہ چلے گا ہاں اس کو بولو میری بات سنو اس کو بولو کھیلا سنگل میں اس کو ڈبل اسمع ہاں یہ بھائی لعب راس راس یا ڈبل کو بولو سنگل میں آنا انت والبنت وانا دبل كو بولو سنجل مي انا سنجل مي تبا تلع شو يا راس براس مش عارف شو العب راس براس والله ترى ما شاء الله عنده مستوى عندك حد كلوجو دومر كلوجو يا اخوان يجلد حاله بس عندي حصان دريا بي وبلتا عمرا باس حصانة ها كيا حصانة كيا مطلب حصانة اس کے پاس حسانہ مطلب ابھی وہ جیت گیا وہ بولے گا حکم نہیں کرے گا حسانہ چورے گا حسانہ کا مطلب یہ ہوتا ہے اگر اب اگلا بار اس کے پاس کیلا جیت گیا آپ حکم نہیں کر سکتے وہ بولتا ہے ہمارا پاس حسانہ ہے اچھا اس کا مطلب ہے کہ میں نے اس کا حکم نہیں کیا وہ بھی نہیں کرے گا یہ بات ہے نہیں ہاں کریڈٹ کی طرح بولتے کریڈٹ آپ کے پاس چورے گا حکم نہیں کر سکتے اگلا بار آپ جیت گیا وہ بولے گا ہمارا پاس ایک بار ہم جیت گیا آپ نہیں کر سکتے حکم سمجھ میں آیا پتلو یا میں سمجھاؤں نہیں سمجھا تم بتاؤ اوکے تو مطلب اگر میں ہار گئی نا
और आप मुझे बोलोगे सादिया मेरे लिए एक क्रेडिट रहो नेक्स्ट टाइम अगर मैं आपसे हारी फिर वो इक्वल इक्वल हो जाएगा मतलब समझ में आया इसका मतलब ये है मैं बताता हूँ कि वो डेयर नहीं करेगा अगर दिस टाइम वो जीता अगर, अगर वो आप अगर, वो अगर मैं अभी अभी मैं जीता हूँ अगर एक मिसाल अभी मैं जीत जाता हूँ तो वो डेयर नहीं करेगा हाँ वो डेयर नहीं करेगा क्योंकि आपने आपको डेयर नहीं दिया क्योंकि ये हसाना है ना वो हसाना है वो अरबी में वो लोग खेल रहे हैं टीम खेलेगा क्या हैं हसाना हाँ वो लोग हसाना बोलते हैं अब इसने कहा मैंने आपको डेयर नहीं दिया वो एक हसाना हुआ तो नेक्स्ट टाइम अगर आप जीते वो हारा तो वो हसाना लेगा मतलब आप वो डेयर नहीं करेगा इक्वल इक्वल हुआ समझ में ये कैसा हदार ये कैसा बराबर ओके ओके ओ ले ले से लिसन लिसन यू टेल मी हुकम हुकम ही वांट्स नो हसाना वो बोल रहे हैं हसाना नहीं नहीं हसाना ما يمشي مخه اوكي فور فور اوكي تيم اوكي حكم تيم اوكي نو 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 حسانه حكم يلا طب شو احكموا ها شو احكموا شاور يس اوكي نمبر 2 اوكي حكم واحد النظاره بتكسرها جلاسز تكسرها اوكي جلاس تورن حكم ثاني السماعه تقطعها اوكي حكم ثالث 30 بوش اب 30 بوش اب ایک منٹ کھلو جا والله قبل شوية ترويش كان عنده 3 دقائق بس كذا خبر خذ يلا حرام ديش اللي ظني اروشه شباب شيروا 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 شباب شيرة شباب شيروا شباب شيروا شيروا شباب شيروا شباب دعبول الحين عصموا عندها نقول له جول شباب شيروا شباب شباب دعبول نقول من جولتين ماشي ماشي اوكي اوكي يس جود بوي يجيني تشالري باب دي سيدي شيرو كبسه شباب اوكي اوكي شيرو كبسه اوكي يا اخوان انا ما بحكم حكم اسود الله يرضى عليك وانا ما بحكم حكم اسود اوكي اقطعها ها ها جود بوي جود جود यार मैं लोलो मेरे घर में नहीं आएगा तो आएगा वो ओएस के अगेंस्ट नहीं खेलेगा तुम्हें क्यों फालतू से बुलाओ लोल नहीं वो खेलने दो क्या उसको मर्जी है ना नहीं खेलेगा मुझे पता है शेरो عند اقول لك مجمع سماعات الدنيا عنده شكلها يلا كم بدا ولا مساك نہیں نہیں امبلا اس کے پاس بہت ہیڈ سیٹ ہے پر تو تو ولا ون تو ولا ون نو نو اونلی ون یو ون ون یور اونلی ون یو اینڈ مین یلا تال سنگل ڈرنا کیا ہوں یا ڈرنا کیا ہوں آجا نو تو تو می اینڈ سکور اینڈ یو اینڈ یو اینڈ آئی سیڈ آئی پلے ٹیم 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 بٹ ہی وانٹس ٹو پلے ون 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 یلا اگر لگ اسطوره روح روح العب ملقب داني مرجان اويس اسكو بولو وو كيو ڈر ڈونٹ نو نو سکیئرڈ یو ہیو گڈ نو ہیز نٹ سکیئرڈ ہیز میٹر اف ریسپیکٹ ہی سیڈ ایز ا ٹیم وی پلے اوکے لیسن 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 اونلی ون میچ اوکے ون میچ ون ون اوکے ون میچ من جولہ ون میچ اونلی ون جولہ جولہ ون جولہ نو ٹو اوکے ٹو یو جسٹ آسک ون ٹو ٹو اس وی وانٹ ون यार ओएस ये कंफ्यूज कर रहा है मुझे खलीन रुबाई रुबाई टीम में खेलना है तो एक मैच खेलूंगा अगर तो अगले मैच खेलूंगा اقول لك اوكي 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 as a team we play one match من اذا فريق جوله واحده نلعب جوله شو رايك اه خلص اذا انت معي خلص جوله واحده تعال ايه معك معك لا اذا ما انا خلص اذا انت معي لا خلص انت معي جولة
मर गया था भाई ठीक है बताओ मुझे क्यों बुलाया मैं आपको हरा रही हूं बोलो बोलो कॉलेज में बोलो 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 Oh my god, Mal gefahren, Mal gefahren. It's okay guys, how did you put it? Nei marana la, kaani marana la, nei marana. Kaani marana tu dhaya kapen bidan. Yalla kaani marana la. Kaani bidan ni marana dhaya kapen bidan. Dhaya kapen bidan. Tujhe thali aso, hon na hand free thalo aega, agadi hoor. Abu Musfar, الوالد يا حبيبي ايس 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 ريلاكس صح دعبول سالم What this you don't live you small بطلوا you small okay okay no problem my friend okay you are don't small you blah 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 you know you don't live it's okay no problem No. But you dream when with me. You don't. This you dream. Listen, you and me score level. No problem. Okay. Score. Only 4,000. Only 4,000. Okay. You and no. me level. Yes. No problem. You don't yes. level. Big you, score. You Shabab, I'm almost for a globe, huh? You small, you baby. You okay, small. No. Okay, you okay, okay. I know. How I come? Know. Okay, yalla. Shower, yalla ya Amar. Shower. Okay, shower. Number two, who come? Number two. What this you? Yalla, who come? Shakumo. Stora. Patlo. Yes. ये कुछ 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 इधर आता है गालियाँ दे रहा है ये हमको पता आपका फैंस नहीं है सादिया दूसरा लोग आता है गालियाँ दे रहा है देखो it's just a game आप You're too funny. It's just a game. It's a winning. You are beautiful. Thank you. You are so beautiful. Thank you so okay, much. Okay, دعبول أنت حكم على بنت أنا بحكم على بطل. Thank you, Wes. No, أنا بحكم. Okay, أنا حكم سادية. حكم number one. Me? Yeah. Okay. Number one. You talk with me. You talk with me. Yes. John. اوكي يو تقطع سماعات توك الله لا يسامحك هيك حكم يو سماعه ذس دكو ام حكم درابك بريك اوكي يس ام لو مركيك او حكم كرو حكم ثاني يور فيفرت ذس بريكينج واي انكو ميوت كيا میں نے میرا حكم کیا بتائیں ہاں کیا بت اپ نے حكم بولا نا کیا حكم ہے نہیں جو ہم کو لوگ اپ لوگ پیار دے رہا ہے وہ سب سے بڑا ہمارا لیے حكم ہے کچھ حكم نہیں بھائی اوكي ثانك يو سو ماتش اوكي اوكي بوش شكرا هاي بي شو حكم الحكم الثاني ساديا حكم الثاني اسجنها لا عيب لا يا زلمه حرام هاي تنسجن خلي انتنها تجيب لك وياها تتسلم معها اويس يس اسكا بيلا حكم تا كي بريك ذس سكند او ثيرد بولو مطلب يعني ابنا لايف يا يو هاف ستاف ذات شو قصدها Just say you want my Snapchat. Just say. I know you want. يعني يا. Okay. تبغى Snapchat مرة واحدة. No قالي. You need snap my Snapchat. Wait, say simple. The مخرب. कर लो तो मैं जा रहा हूँ. इनकी तरफ के मैसेज मेरी जान. गीत ना.